مجبور دل، بي قصور دل، بي وفا جي پيار کان پو سورن جي انتظار کان پو سور سهڻ سکي وئي آ. اڄ ملايون ٿا نمبر، متان ڪو الله ڪري کڻي ڪراڙي مون واري. ڏسونس ته آهي ته ٽنهن وٽ هڪڙي فون، الله ڪري چاچي وٽ رڳو نه هجي. هلو ڪراڙي. اويو ڪال وڃي ٿي، ڌڪ پنهنجو نشاني تي لڳو. هاڻي الله ڪري چاچو ڪال نه کڻي ۽ ماسي جنا ڪال نه کڻي، رڳو مون واري مڙي ڪال کڻي. بسم الله بسم الله، تنهنجي سنهڙي آواز تان صدقو وڃان مان، قربان وڃان مان. تنهنجي آواز ٻڌڻ کان مان سڪي مون آهن. انو نڀاڳي جا آواز ٻڌي ٻڌي مان ته چريو ٿي ويو آهيان. الائي ڪڏهن مان توسان ملندس، الائي ڪڏهن توسان شادي ٿيندي، هن ڊيڍ مان منهنجي جان ڇٽندي نڀاڳي مان. نه نه، ماسي کي ڪال نه ڏجان، ماسي سان منهنجو ڇا وڃي؟ مون کي ڳالهائڻو توسان آهي، مان تنهنجي ڪري ڪال ڪئي ته هاڻي تون مون سان ڳالهاء نه. هڪڙي نڀاڳي مان جان ڇڏائي ته وري ٻي نڀاڳي منهنجي ڳاٽي ۾ هڻ. ائين نه ڪجان ڀيڙي، ٻانهون ٿو ٻڌين ادي، منهنجو مطلب ٿو ٿو ٿو، ائين نه ڪجان. هلو، مان ٻڌو ته اهو چاچو تنهنجي ٻئي هنڌ شادي ٿو ڪرائي. ماڻهي ته مون کي بجا ڏئي ڏئي منهنجو منهن هيڏو ويڪرو بڻا، هي انو موٽي کان به ٿلهو منهن هو، منهنجو بجا ڏئي ڏئي منهنجو نور وڃائي ڇڏيو اٿئين. ماسي کڻي بجا ڏيان پر ٻوٿ کي زور ته نه ڏيان نه، منهنجي کي ٻوٿ کي بڻا زور ڏئي ڏئي منهنجو خانو خراب ڪري ڇڏيو اٿئين. هاڻي منهنجي حالت ڏس، هاڻي تون جڏهن اچي منهنجي انو مان نڀاڳي مان جان ڇٽندي ته پوء ٻئي گڏباسين، ڪيڏو خوش ٿينداسين، موجون ماڻينداسين، ڪيڏي مهل سيوهڻ، ڪيڏي مهل گاجن تي، ڪيڏي مهل سيدي مساڻي، ڪيڏي مهل ڪاٿي، رڳو بس گهمڻ جي حساب سان هلنداسين نه، ٻيو ته اسان کي ڪم ڪار ئي ڪونه هوندو، ٻيو ڇا آهي؟ تون رڳو اچ، منهنجو ساهه سڪي ٿو پيو تنهنجي لاء. ها ڀٽاري، ڪال نه ڪڍجان، قسم ٿي ماء جو ڪال نه ڪڍجان. ها، تنهنجي ڪري منهنجو ساهه سڪي پيو، هاڻي تون ڪال ڪٽيندين ته مان ته جيئري ئي مري ويندس. ائين سمجهه مان جيئري جنت ۾ آهيان، تون مون کي هاسيڪار دوزخ ۾ نه موڪل. هي جنت جو نالو مان ڪونه ٿو وٺان، اها جنت چوان ته جيڪو ماڻهو مري ويندو آهي جنت ۾ هليو ويندو آهي، جتي تو جهڙيون حورون ملنديون، انو جهڙي نڀاڳن مان جان ڇٽي پوندي. صدقو وڃي ڪلام ٻڌايانء. هلو ڪلام ٻڌايانء. بي پرچي ڪڍان، ڪهڙو مان ليسوڙي مڱڻهار جو پٽ آهيان جو توکي مان ياد ڪري ٻڌائيندس. بي پرچي ڪڍان. ياري فون بند نه ڪجان، رڳو هڪڙو ڪلامڙو منهنجو ٻڌ. هي فرمائش پڻهي جي آ. اچي هڪڙو ڀيرو دلاسو ته ڏئي وڃ، منهنجو آهين مٺڙا چپن ساڻ چئي وڃ، هن منوء جي مئل دل کي دلاسو ته ڏئي وڃ، اچي هڪڙو ڀيرو دلاسو ته ڏئي وڃ، تنهنجو آهيان مٺڙا چپن ساڻ چئي وڃ. ڀٽاري واه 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 ته ڪري، مان تنهنجي ڪري پنهنجي نڙي ويهاري ڇڏي آ، ڪلام چئي چئي سو به ياد ئي ڪونه اٿئي، اها پرچي انو نڀاڳي کان وتي آ. هلو هلو هلو، هي يڪو مان ڪتي واري ڳاڙي هنئي آ، فون انهي مهل ئي بند ڪري ڇڏي آ. جڏهن کان وٺي انهي مان پاڏڙي سان گڏيو آهيان ته منهنجو ٺاهيل ڪم به الله جي مهرباني سان ڊهي ٿو وڃي. ان پاڏڙو مون وٽ آهي ئي نڀاڳو ٺاهيل نه، پنهنجو ڪم به ڪونه ٿو ٿئي ته منهنجو ڪم به وڃائي ٿو. الله ڪري اڄ منهنجي منهن تي نه چڙهي ته ڀلو آ. بس هاڻي سمهي ٿو پوان، هتان ڪتا ٻلا لنگهن ٿا متان ۽ هڏي جي ڌپ تي اچن، سمهي ٿا پئون اسان پنهنجو انو ڄاڻي انو جا ڪم ڄاڻن. الله. Subscribe to my channel. And also press this bell icon.